اسلام عليڪم مان آهيان بابر عمراڻي. پيارا دوستو رشتن جو قدر ڪيو. رشتا به هڪ الله جي نعمت آهن. دولت جي ڪري گهڻا ماڻهو رشتي جي نعمت کان محروم هوندا آهن. ڀينرن جي سار سنڀال لهندا ڪيو. نياڻي نماڻي هوندي آهي. اها ڀائرن جي آسري هوندي آهي. پيء ماء کان پوء اها محسوس نه ڪري ته منهنجا ڀائر نالائق ٿيا. ڀيڻ پنهنجي گهر ۾ ڪيتري به خوش هجي پر هو ڀائرن جي محبت جي طلبگار هوندي آهي. نه ٿئي جو زال جي ڪري ڀيڻ جي رشتي کي ٽڪرائي ڇڏجي. نياڻين جو حلالي ڀاء قدر ڪندو آ. زال وٺي سگهون ٿا، ٻار پيدا ڪري سگهون ٿا.